من حسن بلوچ مرچی کے خانہ شمی دیما پیش کنا لوتکے سنی مدرسہ دینی چارشنبہ شش شہری ور ماہ بانگواہ ایران ظالم حکومت بلدوزر و خراب کو تو سیاست بلوچ طالب نامعلوم جہاں بند کنک بیتند سنی آن لائن گشید کے یہ مدرسہ ہفتہ سال پیش جور کنک بیت تو 600 طالب درس وانے لگ بیت ہے ایران رجیم یکشنبہ حصہ مرداد ماہ اعلان کت کے 600 شیعہ ملا چکھوم مشہد و اسپہان رمضان ماہ بلوچستانہ رواندہ تھا تا شیعہ مذہب بلوچستانہ کنڈا تبلیغ پکند ایران ملا کوشش کنگانت تا سنی مذہبہ یہ طریقہ کمزور و گار بکھن دوشنبہ چار شہری ور ماہ ایران زورا کو ظالم حکومتا یک نفری ماہ دوزا پہ زندانہ اعدام کت ریڈیو بلوچی چہ سویڈن گزارش کند کہ چارشنبہ شش شہری ور ماہ بلوچ مسلح اپرادان گون ایران نروہائی انتظامیہ ماہ دلگان علاقہ جنگ دات بلوچ مسلح افرادان دوچ ایرانیاں تزگیرو پانچ ٹاپی کتک ریڈیو بلوچی سائت نوشتک کے دوشنبہ دو شہری ور ماہ ایرانی پہنچیاں بے گناہیں بلوچ شریف سرکوری کے گون وطی گاڑیا روگاوی تک تیر کو تو کشت دو شہری ور ماہ بہروز نوروزی ایران پاسدارانی سخنگوہ گن فخر گشت کہ آہاں 178 بلوچ منگوستگین سال درگیر جنگ تہا کشتگو دزگر کتگند نوروزا حدا ہم گشت کہ 106,000 نفر پا مرز و بارڈر وزگا دزگیر بند کتگ ایران پولیس را مگوستگیں چار ماہ گیش 7,000 موٹ سیکل و 400 مشین بزنگ گاڑی چھ بلوچان گنڈ وطکڑیں الزاماں گپتگ و ضبط کتگ یہ حال سرہنگ صلاح اسکر پورا یکشنبہ سی مرداد ماہ گن ایسنا نیوزا گشت یہ پاسدارا یہ ہم گشت کہ آیاں بلوچتان مر سخت کتگ بستگ بلوچستان 3,480 کلگ او آبادی بی آپند او بلوچ محلو کا ورگا آپنیز محلو کو تی آپان چا ٹانکر و چاہتاں زیرند او ایران حکومت پا آپ مشکلہ بی عمل و بی پروائند بلوچستان مرگو میر من تساتف و ایکسیٹن چا ایران ہر جاہا گیشترند چا ہر 100,000 نفر 31 نفر من تساتف و ایکسیٹن من بلوچستان ہر سال گیش بیت کہ دیگے جہاں 21 نفرند محمد طاہر باکر زادے چہبار منطقہ آزاد روابط عمومی سربراہ یکشنبہ سی شہری ور ماہ اعلان کت کہ منطقہ آزاد یک پنچ استاری بزان مزنی ہوتلے اڈکند یہ ہوتل ظاہرند کے پا گجرانی سہولت و آرامش پورا کنگے و آہانی شنگ کنگ ما بلوچستانا جوڑ بے گائن ایران رجیم 32 ملیارد ریال پا ای پروجیکٹا خرچ کنگائن بلوچستان آمین شروع بیت تک و تقریباً 160,000 ٹن مزاتی و ربی خرما قرارن تا ڈنی ملکان سادر و ایکسپورٹ بھی بیت دوزا پہ تامین و اجتماعی بھی میرستانا دلے ڈاکٹر نیز و بلوچانی علاج نبی گائند ادارہ بوداشت و درمان ہم اے حال تصدیق کو تھگ بلوچی زبان استاد بانو کارینا جہانیا بلوچی زبان ادب و تاریخ کے بابتا وہ دیکھیں بلوچ دوستان یک سیمیناری شنبہ 26 اگستہ بروس شہر مسویڈنا برجتاش
وادی کے زیملی گروہ گووتی ساز و زیملانی تواراں سیمینار براہدار و واشتام کد شہید نواب اکبر بگٹی شہادت دومی سال روچا سرچمی بلوچستان و پاکستان ادگے بلوچ ہنداں تظاہرات و کار بندی بیتر ہمیں روچاں دولتی کارمند و پولیس و فوجی بنجا ہے سرا بازے را کر دور دے بیتگند ایشان چ بیت پاکستان دگی شہرو می تگاں چونکہ کراچی جیکب آباد ڈیرا اللہ یار و ڈیرا مراد جمالیہ بلوچ بلوچ دوست پر شہید نواب بگٹیے پدگیر یہ تظاہرات رائے پیمائی کتگ بہنام زار نامے 19 سالی کے آئیے سرا 5 سال عمرہ مرد میں کشگے بہتان جنگ بھی تھک ماں شیرازا اعدام کنگ بیت 25 اگست مکران بنجائی شہر تربتا بلوچاں یک رائے پیمائی کت کے شیے سرا فوجا تیر گواری کت التا بلوچ نامے نے فوج تیراں لگ گا شہید ادگے 4 بلوچ ٹاپک بھی تھگن تاپیگانی توکا پر روشتاک آسا پا کارکنوں کے یا حلقاری ہم ہوارند ڈیلی توارے رپورٹ مطابق بلوچ سر مچاراں 28 اگستا مدیرہ بگوٹیا گیس پیپ لائنے و بجلی ٹاور تباہ کو تپروشتند بلوچ راجے جہدکارانی مظاہرہ پر تربت ریلیو فائرنگ و گرفتاریاں جاریو شٹر راؤنڈ پر کرارند نیشنل پارٹی یا 27 اگستا بیانی جاری کو تو گوشت کے ملٹری آپریشن بلوچستان آج ہر طرف جاری انت و بائدند کی یہ زوراکانی دیندارک بھی بیت کوئٹہ آج رپورٹ انت کے استاد حسن جان بادینی بلوچستان یونیورسٹی بلوچی زبان لیکچرار پاکستانی واقداراں 26 اگستا بزا اکبر خان بگٹی شہادت برسی روچا گرفتار و بند کتل مچ شہرہ پولیس سے بنجاہانی سرا راکٹانی کپگ و 4 پولیسانگوں خور 7 کس کشک بھی تگن پاکستانی روشتاک توارے ردا راکٹانی دور دے گے زمہ بلوچ ریپبلکن آرمیا و تیسرا زور تگ نوش کیا ہم چند روش پیش کوفنا کے بمبے ترکین اگبیت کیا یہ توارا تحکین شہر لرزیند شال پیزن کوئٹہ ہم یک سرکاری چاری گی تیر جنگ کشک بیت سیاسی و سماجی رہنما واجہ عثمان ناز بلوچ بیان مطابقہ کراچی بلوچ مدروہیں پیڑان نظر انداز بھی اگاند نیکولا سکوزی فرانس رئیس جمہور 5 شنبے 28 اگستا ایران رجیم ہشدار افداد کہ اگر تحریم پیزن سینکشن کامیاب مبند و ایران و تیت اتمی پروگراما ختم مکن گھڑائش یہ آثار ایران ایتیمی بم بھی بیت یا ایران بمباری یہ دومی رندند کہ فرانس رئیس جمہور کو ترند زبان ایران ملایاں ہشدار دے گائیں بی بی سی رپورٹ مطابقہ سرگئی ریابکوپ روس وزارت خارجہ معاون گشید کے ماسکو و تی سازندہ ہمکاریہ واشنگٹن پر ایران اتمی پروندہ صحت کو جیتی ہیں شورہ امنیت سازمان ملل متحدہ دائمی آزا قرارن تا دیمی ماہ ایران تازیں تحریمانی باروا گا پتران بکنند حال چہ حسن بلوچ آسر بوتند